ريگل چوڪ ڪراچي تي پيپلز پارٽي پاران ڪيل مهانگائي خلاف مظاهري کي خطاب ڪندي پيپلز پارٽي جي نائب صدر شيري رحمان چيو ته مهانگائي عوام جي چيلهه ڀڃي ڇڏي آهي، جنهن ڪري پيپلز پارٽي وفاقي سرڪار خلاف عدم اعتماد واري تحريڪ شروع ڪري ڇڏي آهي، هاڻي دمادم مست قلندر ٿيندو. سندس چوڻ هو ته عمران خان ڪنٽينر تي چڙهي بجلي جو بل ساڙيو هو پر اسان ائين نه ڪنداسين. اب تو امريڪا سي ڀي فون نهين آتا. اب تو امريڪا سي فون نهين آتا. پاڪستانيون ڪو هم اور تڪليف مين نهين ڊالتي ليڪن نيازي سي ڪهو ڪي وو والا بل تو ذرا واپس the the جو اس ني ڪنٽينر پي ڊي چوڪ مين جلايا ٿا. سينيٽر رضا رباني احتجاجي مظاهري کي خطاب ڪندي چيو ته شهيد ذوالفقار علي ڀٽو به ايوبي آمريت خلاف ڪراچي شهر مان جدوجهد جي شروعات ڪئي هئي ۽ چيئرمين بلاول ڀٽو به ڪراچي مان عمران خان خلاف هتان ئي ميدان ۾ اچڻ جو اعلان ڪيو آهي. سندس چوڻ هو ته اڃا مهانگائي وڌندي ڇاڪاڻ ته حڪمرانن ڳجهه ڳوهه ۾ I M F سان ٺاهه ڪيو آهي، اهو ٺاهه ختم ڪرائڻو آهي ته نيازي جي حڪومت کي ختم ڪرڻو پوندو. يه مهنگائي اور بڙهيگي اور وو اس ليي بڙهيگي ڪيونڪه خفيه معاهده بند ڪمري ڪي اندر معاهده. جس کا نه پارليمان کو پتا هي، جس کا نه پاڪستان ڪي عوام کو پتا هي، وو معاهده بين الاقوامي سامراج ڪي ساٿ، I M F ڪي ساٿ، امريڪا مين بيٺ ڪي امريڪي سامراج ڪي ساٿ بيٺ ڪي وو معاهده ڪيا جاتا هي اور اگر. وو معاهده ختم ڪرنا هي تو نيازي ڪي حڪومت ڪو ختم ڪرنا پڙيگا. پي پي سنڌ جي جنرل سيڪريٽري وقار مهدي خطاب ڪندي چيو ته گهر ۾ اٽو ناهي پر عمران خان چوي ٿو ته گهٻرائڻو ناهي، اسان کي عمران خان جو نئون پاڪستان نه پر قائد اعظم ۽ قائد عوام جو پراڻو پاڪستان گهرجي. يي ميري مائين بهنين بيٺي هين ان سي پوڇو ڪي ڪيا ان ڪي گهر ۾ آٽا هي؟ ڪيا ان ڪي گهر ۾ چيني هي؟ ڪيا ان ڪي گهر ۾ کاني ڪو هي؟ آج لاکون مزدور ايڪ وقت ڪي روٽي ڪو محتاج هو گئي ليڪن عمران خان ڪهتا هي گهبرانا نهين نيا پاڪستان ميري ڀائي همين ايسا نيا پاڪستان نهين چاهيي همين پرانا قائد اعظم ڪا پاڪستان چاهيي قائد عوام ذوالفقار علي ڀٽو ڪا پاڪستان چاهيي. احتجاجي مظاهري ۾ شريڪ P P M P A Shazia Sanghar, Shamim Mumtaz ۽ ٻين عورت جيالين سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي چيو ته عوام پي ٽي آء سرڪار جي مهانگائي کان تنگ ٿي روڊن تي نڪتو آهي ۽ هاڻي عوام آزار حڪمرانن کي گهر ڀيڙو ڪيو ويندو. ان سالون مين آپ ني همين گهبراني ڪا موقع نهين ديا ليڪن آج هم خود آپ ڪو ڪهه رهي هين ڪي آپ اپني گهر جائين آپ ڪي پاس ڪوئي ايسي پاليسي نهين هي آپ ڪي گورننس بلڪل زيرو هي. تو مين ڪهون گي ڪپتان لوگون ڪو جيني ڪا حق دو، مجهي روٽي چاهيي، مجهي ڪپڙا چاهيي، مجهي رهني ڪي ليي ڇت چاهيي. مطالبه يي هي ريزائن the Imran Khan ڇوڙ ڪي جائي اور ختم ڪري يي حڪومت اب هم نئي حڪومت بنائين گي انشاء الله. اٽو مھانگو ٿي ويو آھي، ماني ملي نٿي، اھي به ھوٽل تان وٺي آئي آھيان، گھر ۾ پکي ڪونھي، گئس ناھي، بجلي ناھي، پاڻي ناھي، ان سان گڏو گڏ آھي نه ھاڻ جڏھن ماني نه ملندي ته بيروزگار ٿيندو ته ڪٿان گھر آڻيندو. ريگل چوڪ تي احتجاجي مظاهري کي پي پي ڪراچي ڊويزن جي general secretary Javed Nagori, senator Shahadat Awan ۽ ٻين پڻ خطاب ڪيو. ڪئميرامين علي رضا زيدي سان گڏ Shabbir Lashari, Sindh T V news, Karachi.